الحمد لله وڪفيٰ والصلاة والسلام عليٰ والصلاة والسلام على سيد الانبياء والمرسلين وعلى آله وعلى آله وأصحابه الأولياء ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له ولا نذير له ولا أمير له ولا أمير له ولا مشير له ولا مثل له ولا مثال له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وغذورنا ومعصومنا ومحبوبنا محمدا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. منهنجا خدا رب به تون رحيم به تون، منهنجا خدا رب به تون رحيم به تون ڪريم به تون، مان عاجز تو در پي نار، غفلت ۾ گذري زندگي مان بندو آن بيڪار، رب هاڻي ٻيڙا تار ٻڌ سڏ سراج جا. هو ته ڪجانء نه حساب الله ته ڏوهي آهيان، ميري هن وجود ۾ ناهي ڪوئي ثواب، رب ڏيندس ڪهڙو جواب پنهنجي هر هڪ ڏوهه جو. محمد جي غلاميء ۾، محمد جي غلاميء ۾ عمر گذري ته ٻيو ڇا گهرجي؟ ڀلا پو ڀاڳ مان ڀانيان پوي کير ۾ مصري ته ٻيو ڇا گهرجي؟ سراج جي محمد جي محبت جو پوي سج اڀري ته ٻيو ڇا گهرجي. هن ڀلاري جوء مان ويا ڪيئي لال لڏي، نه پوڙهپ تي، نه جوانيء تي، نه سڄي نه جڏي، سراج موت پيو سڏي، آخر راهي راهه جا. کير خالص نه ملي ته کير جو فائدو ڪهڙو؟ چڱو هجي ته چڱائي نه ڪري ان مير جو فائدو ڪهڙو؟ علم هوندي عمل نه هجي ان پير جو فائدو ڪهڙو؟ بغير تڪبير جي سير ڏجي ان سير جو فائدو ڪهڙو؟ مجازي محبت ۾ پاڻ چيرجي ان چير جو فائدو ڪهڙو؟ سراج مڙس هجي ته مٿير هجي نه ته بي ضمير جو فائدو ڪهڙو؟ قابل صد احترام واجب الاحترام منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو ڀائرو ۽ بزرگو. وقت کي ڏسندي مختصر انداز ۾ اوهان دوستن جي خدمت عاليه جي اندر تلاوت ڪئي آ. دعا آهي ته الله تبارڪ و تعالي ٻڌڻ ٻڌائڻ سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد رب سائين اوهان ۽ اسان سمورن کي قرآن عظيم جي ڏسيل دڳ جي مٿان الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري اوهان دوستن جي تشريف آوري دوستن جو جاني مالي تعاون رب سائين پنهنجي بارگاھ الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. مرحوم حاجي شاهد حسين سنگهڙ صاحب جي ايصال ثواب جي لاء انهن جي ورثاء قرآن جو جلسو سينگاريو آهي. سائين عبدالڪريم قريشي رحمة الله عليه ٻير وارن جا جملا سائين فرمائيندا ها ته اگر ڪو پنهنجي وڏڙن جي ايصال ثواب جي لاء قرآن عظيم جو پروگرام سجائيندو آ سينگاريندو آ الله تبارڪ و تعالي انهن جي روحن کي ائين راحت پهچرائيندو آ جيئن ڪو ماڻهو وچ پاڻي ۾ ٻڏي ان کي ٻيڙو ملي وڃي. يقيناً اڄ الله تبارڪ و تعالي ان مرحوم جي قبر جي مٿان رب پاڪ رحم جا مينهن وسايا هوندا. مان به ادا علي محمد سنگهڙ صاحب جي اصرار ۽ سڪ ڀري سڏ تي ديني علمي فڪري ڪچهري ۾ فڪر آخرت جي حوالي سان چند ڳالهيون عرض ڪرڻ جي لاء آئون به هتي پهتو آهيان. جيڪي الله تبارڪ و تعالي جملا مون کان چوائي رب مون کي به عمل وارو بنائي الله اوهان کي به عمل جي توفيق عطا فرمائي. بغير ڪنهن ڊيگهه جي عزيزو دنيا جو جهان فاني آ. اچڻ جي ترتيب آ پر وڃڻ جي ڪائي ترتيب ناهي. جي پاڻ مثال ڏيندائون ته هي ڀانڊو ٺهيو آ ته هڪ ڏينهن ڊهندو. موت مهڻو ناهي. ٽيم پورو آ نه قرآن ڇا ٿو فرمائي في بروج مشيده لوهن ڪوٽن ۾ به جيڪڏهن موت آ ته ڪونه ڇڏيندو بابا. الله جو نبي آ موسيٰ ڪليم الله واقعو علماء کان ٻڌندا هو. جناب عزرائيل آيو. حضرت موسيٰ عليه الصلوة والسلام جلالي پيغمبر هو. چنبو جو هيئين ته عزرائيل جو تارو ڪڍي وڌائين. آيو رب ڏي منهنجا الله هي تنهنجي يار جا حال ٿي. الله پاڪ موڪليو وري دوباره موسيٰ ڪليم الله ڏي منهنجي نبي کي مان رب جو هي پيغام پهچاء پنهنجي مٿي مبارڪ تي هٿ رکي جيڪي هٿ جي هيٺئون وار ايندس وار وار جي مقابلي ۾ مان الله سال جي زندگاني ڏيندومانس. عرض ڪيو نبي ڀلا ان کان پو چي وري به موت آ. ته هتي الله جي نبي هٿ ڪيا منهنجا رب مان تنهنجي رضا تي راضي آهيان جيڪڏهن ٽيم پورو آ ته مان تنهنجي فيصلي تي راضي آهيان. ته دنيا جو جهان فاني آهي، دنيا جو جهان تياري جو جهان آهي. الله سائين قرآن ۾ فرمايو ٻي جڳهه تي ولا تنس نصيبک من الدنيا حبيب دنيا ۾ اعلان ڪر. الله ڪهڙو اعلان ڪيان؟ رب فرمايو مان پنهنجي ٻانهن جي آخرت وارو حصو دنيا ۾ رکيو آهي. اهو ڪهڙو آهي؟ موت جي تياري آهي. ڇا آهي ابا؟ اها موت جي تياري آ. دنيا جو جهان آزمائش جو جهان آ. مان نه ٿو چوان. کول رب جو قرآن فرمائي بسم الله الرحمٰن الرحيم. الف لام ميم احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون. الله اڪبر ڪبيرا الله تبارڪ و تعالي قرآن جي اندر اعلان ڪندو پيو آ ڇا گمان ڪندا ماڻهو ان يترڪوا ڇڏيا ويندا ان يقولوا آمنا چوندا پيا اسان ايمان آندو الله ۽ الله جي رسول تي وهم لا يفتنون ڇا نه آزمايا ويندا بلڪه آزمايا ويندا الله ڪهڙي طريقي سان آزمائي رب جي مرضي آ الله اڪبر ڪبيرا موت جي تياري ڪيو عقلمند انسان اهو آ جيڪو مرڻ کان پهريان پنهنجي موت جي تياري ڪري الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم رستي سان ويندا پيا حضور جو صحابي آ جناب صديق اڪبر رضي الله تعالٰي عنه نبي پاڪ محمد ڪريم سان مليو آ حضور فرمايو ابو بڪر ڪاڏي ويندو پيو آ آقا قربان وڃان گهر جي اندر بک جو عالم آ سائين نڪتو پيو آ ته پيٽ جو ڪو پروگرام فرمايان. حضور فرمايو، ابوبڪر مان محمد ڪريم جو به اهو ئي حال آ. الله اڪبر ڪبيرا سيرت جي ڪتابن ۾ واقعو ايندو آ، گرمي جي موسم آ، ٽوڪن جي مند آ، باغ جي ڪٽائي هلندي پئي آ، دلبر نبي امام الانبياء انصاري صحابي جي باغ ۾ آيا، صحابي جي نظر حضور جي چهري انور تي پئي آ، مٿي تي چادر ويڙهي پئي آ، چادر لاهي ڪري وڻ جي ساويري ۾ چادر وڇائي، دلبر نبي آيا، امام الانبياء اتي جهٽ ڪڍي ويٺا، صحابي ويو تازو پاڻي به ڀري آيو، تازيون کارڪون کڻي آيو، امام الانبياء پاڻي کي پيتو آ، کارڪون به کاڌيون، حضور فرمايو ابوبڪر، اي ابوبڪر، اڃ اڃ آهي. اڃ ۽ بک ستايو، الله تبارڪ و تعالي اڃ جي حالت ۾ تازو پاڻي پيايو، بک جي حالت ۾ الله تازيون کارڪون کارايو، ابوبڪر اها به الله جي نعمت آ، گرمي ستايو، اس ستايو، الله تبارڪ و تعالي ابوبڪر شام ۾ ويهايو، اها به رب جي نعمت آ، الله تبارڪ و تعالي نعمتن جي باري ۾ پڇا ڪندو، کول رب جو قرآن، فرمايو ثم لتسألن يومئذ عن النعيم. رب سائين اعلان ڪندو پيو آ نعمتن جي باري ۾ سوال ڪيو ويندو. هيئن ته اسان چوڻي آ سائين فلاڻو دنيا جو جهان ڇڏي ويو، جان ڇٽي، نظر ٿڪ جا، موت وڏو ڏکيو آ. الله پاڪ قرآن ۾ اعلان ڪندو پيو آ 360 رڳ ٽٽندي آ جڏهن موت جي گهڙي ايندي آ، جسم ۾ تباهي مچي ويندي آ. واقعو علماء کان ٻڌندا آهو، رب جو نبي، دلبر نبي، جناب عيسيٰ روح الله امتي گڏجي آيا، اي عيسيٰ عليه الصلوة والسلام نبي کي چوندا پيا توهان الله جا نبي آهيو، سائين الله پاڪ توهان کي معجزو عطا فرمايو آ، اهي جملا چوندا آهو، قم باذن الله مردو اٿي بيهندو آ، توهان تازن قبرن مان مردا اٿائيندا آهو، پراڻي قبر تي وٺي آيا، سائين هيء پراڻي قبر آ، هن مردي کي ته اٿايو. عيسيٰ عليه الصلوة والسلام اهي جملا فرمايا، مردو ڪلام ڪندو پيو آ. جناب عيسيٰ پيغمبر پڇندو پيو آ، تنهنجو نالو ڇا آهي؟ سائين مان نوح عليه الصلوة والسلام جو پٽ آهيان. منهنجو نالو سام آ، 4000 سال گذري چڪا آهن، اڃا موت جي ڪوڙاڻ نه وئي آ. اڃا موت جي ڪوڙاڻ نه وئي آ. اچو رب ڪريم جي دروازي تي. مان بار بار تقريرن جي اندر اهو نقطو عرض رکندو آ. نظر ته ڪجاء اوهان ۽ اسان جي اچڻ جي دير آ، پر ڪريم رب جي پرچڻ ۾ دير ئي ناهي. واقعو ايندو آ، وقت جو نبي آ، موسيٰ ڪليم الله. نظر ته ڪجاء ڏڪر پئجي ويو، قحط پئجي ويو، پاڻي جي ضرورت پئجي وئي. امتي گڏجي آيا، الله جو نبي هٿ کڻو، پاڻي جي ضرورت آ، قحط پئجي ويو، سائين ڍور مري ويا، فصل تباهه، موسيٰ ڪليم الله نظر ٿڪ جا ميدان عمل ۾ آيو، امت کي گڏي ڪري هٿ ڪيا، الله پاڻي جي ضرورت آ، او اسان جا الله پاڻي جي ضرورت آ، الله جيڪڏهن منهنجو مرتبو پراڻو ٿي چڪو آ، ايندڙ نبي محمد ڪريم جي صدقي الله اسان جي حال تي رحم فرماء. الله پاڪ فرمايو، منهنجا ڪليم الله، جي منهنجا الله، ان ميدان ۾ هڪڙو اهڙو مان رب ڪريم جو ٻانهو بيٺو آ، اهڙو ٻانهو بيٺو آ، 40 سال گذري چڪا آهن، جيڪو نافرماني پيو ڪندو اٿي، جيسيتائين ان کي نه ڪڍندين، پاڻي جي مهرباني نه ٿيندي. الله، مان ڪيئن سڃاڻان، ڪيئن ڪڍان؟ الله پاڪ فرمايو، منهنجا ڪليم الله، آواز تون ڏي، ڪنن تائين مان پيو پهچرايان. موسيٰ ڪليم الله آواز ڏنو آ، مٿي تي چادر ويڙهي روئندو پيو آ، او منهنجا الله، هيڏو لشڪر بيٺو آ، او منهنجا الله، هيڏا ماڻهو بيٺا آهن، جيڪڏهن سامهون نڪرندو رسوائي ٿي پوندي، ذليل ٿي پوندو، الله اڄ پناهه جو پردو تون ڏي ته توبه مان پيو ڪيان. توبه توبه مان پيو ڪيان. انهي ٽيم تي مينهن وسي پيو. موسيٰ ڪليم الله عرض ڪندو پيو آ، الله اهو ماڻهو ته ڪونه نڪتو آ، اڳي تنهنجي مهرباني ٿي پئي آ. الله پاڪ فرمايو، منهنجا ڪليم الله جنهن جي ڪري پاڻي بند ڪيو هومانء، وري ان جي ڪري قرب ڪيو ڇمانء، الله اهو ماڻهو ته ڏيکار جنهن جي ڪري تڪليف آئي آ. الله پاڪ فرمايو، منهنجا موسيٰ ڪليم الله 40 سال گذري چڪا، مان رب ڪريم جي نافرماني ڪيون پيو اچي، مان الله اگهاڙو نه ڪيو مان، هاڻي ته مان رب کي ريجهايو ڏي، اها ذات ڪنهن جي آ؟ رب ڪريم جي آ. مان هي به مثال ڏيندو آ، دنيا جي محبت اتي رکجي ويندي، جيڪڏهن محبت ڪم ڏيندي، قرآن واري ڪم ڏيندي، حضور واري ڪم ڏيندي، چيو ويندو آ ٽن سببن جي ڪري محبت ٿي ويندي آ، يا جمال جي ڪري ٿيندي آ، يا ڪمال جي ڪري ٿيندي آ، يا احسان جي ڪري ٿيندي آ. صبر جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، شڪر جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، پيار جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، سچائي جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، وفائي جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ. صداقت جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، عدالت جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، سخاوت جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، شجاعت جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، جرئت جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ. سارا ڪمال گڏ ڪندي هڪڙو مجموعو ٺهي پوندو، ان هستي جو نالو جو محمد مصطفيٰ. بلند آواز سان پتو پيو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، حسن ته وري ايڏو آ، ڏاڏيان چو سبحان الله، سهڻو ته اسان جو سائين ايڏو آ. جناب جبريل دلبر نبي امام الانبياء منهنجي محمد عربي جو ديدار ڪيو آ. جناب جبريل چوندو پيو آ، مان ڪائنات جي ذري ذري کي گهميو آ، شمال کي گهميو آ، جنوب کي گهميو آ، مشرق کي گهميو آ، مغرب کي گهميو آ، مان نبين جا زمانا ڏٺا، مان حسن جا پوڄاري ڏٺا، پر محمد ڪريم جهڙو سهڻو مان به ناهي ڏٺو. الله پاڪ فرمايو، جبريل جي منهنجا الله، مان پنهنجي محبوب جهڙو سهڻو بڻايو ئي. ڪي الله واري عجيب جملا چيا، چئو نه سبحان الله. سوين سهڻا دنيا ۾ پر. بلند آواز سان. منهنجو محبوب ٻي شيء آ. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو محبوب ٻي شيء آ. ڀلي بجليون ڏين تجليون. ڀلي بجليون ڏين تجليون، سڄڻ گفتار ٻي شيء آ. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو محبوب ٻي شيء آ. بلند آواز سان. اسان جو نبي ايڏو سهڻو آ. نظر ٿا ڪريان حضور ڪريم جي گهر واري مومنن جي اما طيبه طاهره عالمه عابده ساجده صابره شاڪره حبيبه حميره اما عائشه ڪڏهن ڪڏهن آسمان سان ڳالهائيندي آ، اي آسمان تون به نصيبن وارو آ، تون به ڀاڳن وارو آ، الله توکي به سج عطا فرمايو آ، عائشه کي به الله سج عطا فرمايو آ، پر عائشه سان تڪڙ نه ڪجانء. بلند آواز سان. عائشه سان تڪڙ نه ڪجانء. اما عائشه ٿي فرمائي، جيڪو توکي الله تبارڪ و تعالي سج عطا فرمايو آ، ڏينهن جو دنيا جي جهان کي روشن ڪندو آ، رات جو لڳي ويندو آ. اما ٿي فرمائي، جيڪو الله مان عائشه کي حضور جي صورت ۾ سج عطا فرمايو آ، جي ڏينهن جو روشن آ ته رات جو به منهنجو محمد منور آ. بلند آواز سان ايڏو اسان جو سائين سهڻو آ. نبي جو صحابي عبدالله بن سلام اهل ڪتاب جو چوٽي جو عالم آ. صحابي ٿو فرمائي، مان کي پتو پيو آ، مان کي خبر پئي آ، اسان جا سائين مڪو ڇڏي مديني ايندا پيا آهن. صحابي ٿو فرمائي، مان ڪتاب کولي ڪري ڏکيا ڏکيا سوال ياد ڪيا، اچڻ جو محمد کي جيڪڏهن سچو نبي هوندو اهڙا سوال ڪندو مار، سچو نبي هوندو جواب ڏئي ويندو، ورنه ٻئي کي طاقت ئي ناهي. صحابي ٿو فرمائي، هينئن جو نهاريان مان به مديني جي پهاڙي جي دامن ۾ بيٺو آهيان، هينئن جو نهاريان محمد عربي ايندو پيو آ. صحابي ٿو فرمائي، جيئن جو حضور جي چهري جو ديدار ٿيو ته هڙئي سوال وسري ويا. جملا نڪري آيا، ليس بوجه ڪذاب، هي چهرو ته ڪڏهن ڪوڙو نٿو ٿي سگهي. بلند آواز سان. نبي جو صحابي آ ابو رافع رضي الله تعالٰي عنه فرمائيندو پيو آ، مان ڪيئي مرتبا پڪو پهو ڪيو محمد جو ديدار ڪري اچان پر پنهنجا روڪيندا پيا آهن، محمد جي چهري ۾ جادو آ، محمد جي ڏسڻ ۾ جادو آ، محمد جي گفتار ۾ جادو آ، ڪردار ۾ جادو آ، سائين جيڪو هڪڙو مرتبا محمد جو ديدار ڪندو پيو آ، غلام بڻجي پوندو آ. ابو رافع ٿو فرمائي، وڃي پئي محمد جي تعريف وڌندي، وڃي پيو محمد جو ترانو وڌندو. صحابي ٿو فرمائي، پوء مان کي دل ۾ خيال آيو، ڪلمو پڙهڻ ته پنهنجي مٿون آ، محمد جو ديدار ته ڪيان. ابو رافع ٿو فرمائي، فلما رآ رسول الله القي في بلغ الاسلام. جيئن جو سائين جو ديدار ڪيو ته منهنجي دل تي اسلام جو ڏيئو ٻري پيو. بلند آواز سان پتو پيو ڪمال اسان جي محمد ۾ آ، حسن و جمال اسان جي محمد ۾ آ، احسان ته وري ايڏا مڪي ۾ آ، امت ياد مديني ۾ آ، امت ياد جنگ ۾ آ، امت ياد امن ۾ آ، امت ياد پهاڙن ۾ آ، امت ياد غار ۾ آ، امت ياد پيار ۾ آ، امت ياد معراج تي آ، امت ياد جنت ۾ آ، امت ياد ويندي ويندي به امام الانبياء امت کي وساريو ناهي. ويندي ويندي وساريو. غمگين نه ٿي جيئڙا، هو يار جو ويٺو آ، مسڪينن اٻوجهن جو مهدار جو ويٺو آ. بلند آواز سان. غربت جون ڀلي دريا ڪيڏيون به گهڻي سوليون، هو پار پڄائيندڙ ميهار جو ويٺو آ. مٽ مهڙو مٽي وڃني، پر واڳ نه ڪجان تر جي هي، هو ننگ ڍڪائيندڙ ننگدار جو ويٺو آ. ڏاڍي چئو نه سبحان الله. بلند آواز سان ان نبي جي غلامي ڪر، هتي به ڪاميابي آ، اتي به ڪاميابي آ، مڪي جو تاجر آ، واپاري آ، نبي جي نوڪري ۾ آيو، نبي جي نسبت ۾ آيو، صديق اڪبر بڻجي ويو، مال چاڙهڻ وارو ڌنار نبي جي نوڪري ۾ آيو، فاروق اعظم بڻجي ويو، دولت وارو جوان نبي جي نسبت ۾ آيو، ذوالنورين بڻجي ويو، ستن اٺن سالن جو ٻار مڪي جي گهٽن ۾ گهمڻ وارو نبي جي نوڪري ۾ آيو ته حيدر ڪرار بڻجي ويو. بلند آواز سان تيسين تائين منهنجي تقرير ئي پوري نه ٿيندي آ جيسين تائين ذڪر علي نه ڪيان. چو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، نه ڪر نفرت هيڏي هلي آ، جي توڏي به حيدر علي علي آ ته هيڏي به حيدر علي علي آ. هڪڙي جڳهه تي مان وائس ڪيو ڪو دوست هجي مان کي چيس آهين وهابي پر واهه جي حيدر جي تعريف ڪئي ٿي بلند آواز سان پر چيس آيو ٺڪر ڪيڏو به وائس ڪيو پر نياز ڪونه کائيندو اسان نياز جا انڪاري ڳالهايو با اسان نياز جا انڪاري ناهيون اسان نياز جا انڪاري ناهيون خير جا انڪاري ناهيون دليل جي بنياد تي ڳالهه ڪندا آهيون مسئلو سمجهجانء نماز عبادت آهي يا نه نماز رب جي عبادت حج رب جي عبادت زڪوات رب جي عبادت نماز پڙهون ته ڪنهن جي لاء الله جي لاء حج پڙهون ته ڪنهن جي لاء الله جي لاء زڪوات ڏيون ته ڪنهن جي لاء الله جي لاء خير ڏيون ته ڪنهن جي لاء الله جي لاء کول رب جو قرآن فرمايو وما اهل به لغير.